وري ڪهڙي نڀاڳي جي ڪال آ؟ مٿو ئي ماڻهو يار کائي آ. هلو با. ابا ڪٿي آهين؟ آفيس ويٺا آهون. يار جلدي ڳوٺ پهچ، تنهنجي گهر واري فوت ٿي وئي آ. نه يار. ها صحيح ته پهچ پهچ. ڪهڙا ڏينهن منهنجا مولا توکان مون گهريا، توکان مون گهريا. هاڻي اسان عيش سان گذارينداسين. No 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 no. ٻڌائڻ جي ناهي بابا، ٻڌائڻ جي ناهي يار، ٻڌائي کلي ٿو ڇوڪرو۔ بابا، ٻڌائڻ جي ڳالهه آهي. وڏي خوشي آهي اڄ، وڏي خوشي آهي۔ ٻڌائي ڇا ٿيو آهي؟ بلو، اڙي بابا، وڃ مٺائي وٺي آ۔ اڙي بابا، خوشي ڪهڙي ڪهڙي ڳالهه ۾؟ ٻڌائڻ ٿا پوء، وڏي خوشي آهي، توکي مٺائي کارائي پوء ٻڌائيندا۔ يار ڪهڙي هاڻي اسان کي؟ ولو اچ بابا، ولو اچ، وڃ ڀائي رفيق۔ ڇو پيو کلي؟ هاڻي ٻڌاء، مٺائي به تنهنجي کاڌي۔ ٻڌائڻي ناهي پر توکي ٻڌايان ٿو۔ ٻڌاء۔ ڳالهه ڪيائين، منهنجي يار گهر واري گذاري وئي آهي، انهي جي خوشي ۾ هاڻي بس معنيٰ مان خوش آهيان صفا ڏاڍو، معنيٰ صفا اصلي منهنجي عمر ٺهي وئي، زندگي ٺهي وئي۔ شرم ڪر بي حيا، تون مائي جي خوشي ٿو ڪرين؟ سائين وڏي بس منهنجي زندگي ٺهي وئي آهي، مان پنهنجي بس اندر جي حساب سان خوش آهيان۔ يار الله ڪو پڄندي، هاڻي ڳالهه ٻڌ۔ ها دا۔ هاڻي هل ڪو اٿندي، تنهنجي مائي آ، ڪو قبر مفن جو بندوبست ڪر ڏي، قبرستان ۾ ماڻهو موڪليون، اتي دفنائڻو آ۔ ٺيڪ۔ ۽ اتي ائين نه ڪجان ته جيڪو آ سو وري کلي ٽهڪ ڏي۔ وڏي آ پارون ڪڍجان۔ خوشي وڏي آ۔ ها، ائين محسوس ڪندين ته ڪو منهنجي گهر واري پهتي آ، پوء تنهنجي مرضي آ، پيو خوشيون ڪجان۔ ٺيڪ آ۔ هل هاڻي هل هل۔ يار مزا نه آ ٿي، وڏو منهنجي زندگي برباد ٿي۔ خبر پئي ته تواري گهراوي فوت ٿي وئي، جنازو بابا ڪاڏو فوت ٿي وئي آ۔ ابا ڪٿي آهين؟ بابا ساڳي جاء تي آفيس۔ هي يار وري تنهنجي گهر واري فوت ٿي وئي اٿئي، جلدي پهچ، ڪفن دفن جو بندوبست ڪر۔ قسم سان تون اچ ڏس اچي۔ نه بابا، اچان ٿو، ڀلا اچان۔ توکي يقين ڪونه ايندو، تون اچي ڏس، تو واري گهر واري واقعي فوت ٿي وئي اٿئي۔ اچو اچو۔ هلو هل۔ آرام سان آرام سان۔ منهنجي عمر برباد ٿي وئي آهي۔ پرتي نو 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 نو۔ زندگي برباد۔